من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون الذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. إن رحمة الله قريب من المحسنين. دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم الحمد لله رب العالمين. وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الأمي وآله. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ولله الحمد رب السماوات ورب الأرض رب العالمين وله الكبرياء في السماوات والأرض وهو العزيز الحكيم. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. لا إله إلا الله محمد رسول الله. ایک دفعہ سارے مل کے عالم شریف اور ترے دفعہ کل شریف پڑھ کے ملتا ہے. اللہ بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی یا اللہ اس محفل برکت والی اس محفل کے اندر تمام دوستوں کا باہن دا ثواب سنان دا ثواب سنامن دا ثواب نقصانی دا اجر عظیم اور جو کچھ حق توفیق خیرات بتائی گئی اللہ ثواب آئین دا ثواب حسن ثواب جو حضرت توفیق پیش کی گئی اللہ تمام دا ثواب کلمہ شریف 24,000 پڑھا گیا اللہ آئین دا ثواب اللہ کل شریف 16,000 پڑھا گیا اللہ ثواب 8,000 ثواب نوافل 2,200 پیش کی گئی اللہ ثواب سورۃ یاسین 120 دفعہ پڑھی اور قرآن پاک 3 دفعہ جانا تھا بھائی
پیش کیجیے اللہ کہ تمام نوافل اور قرآن پاک کی عظمت اور تمام چیزیں گلدستے جو پیش کیے گئے اللہ تمامی سونے رسول پاک کے وسیلے دنال آپ دا گھرانہ پاک، ازواج پاک، ذریات پاک، آل پاک، امامین، طیبین، طاہرین، تمامی شہداء کربلا، تمامی انبیاء، اصحاب، تابعین، تبع تابعین، حضرت خواجہ اسکندر پیران عظیم دستی شاہ عبد القادر جیلانی، تمام ولی غوث قطب ابدال قلندر قوم کے وسیلے دنال اللہ اس ثواب مرحومہ مغفورہ حاجی منظور دی والدہ دی روح کو بھیج بخشش فرما، راحت فرما اللہ، مرحومہ کے درجات بلند فرما، تا محشر سونے رسول پاک دی رحمت دی چھان نصیب فرما، تا محشر بی بی پاک دامن فاطمہ زہرا صلاۃ اللہ علیہا دی محفل دے اندر قربت نصیب فرما، امن امان فرما، قبر کے اندر جتنے خطرات خدشات ہیں اللہ تمام کو محفوظ فرما اللہ، نہایت ہی کوئی کمیاں یا دنیا دوتے جو بھی من اللہ نہایت ہی اس پروگرام دی برکت نال عظمت والے ذکر دی برکت نال معاف فرما، نہایت بخشش فرما، راحت فرما اللہ، حاضرین دی حاضری قبول فرما، حاضرین دی جتنے حاضر میں اس مقصد کی تھے اللہ تمام دا دعا منگنا قبول فرما، مرحومہ دی بخشش فرما، مرحومہ دی بخشش فرما، درجات دی بلندی فرما، امن امان فرما، ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، رب اغفر وارحم وانت خیر الراحمین، اللہم صلی علی محمد وعلی نبی الامی وآلہ وبارک وسلم لا الہ الا اللہ۔